السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا محمد راول خان۔ اڄ the message انہیں لوکیں کیتے جیڑھے فاؤنڈیشن چلیندن تے غریب لوکیں دی مدد کریندن، مدد تاں کریندن، لیکن اوندے وچ اے کریندن کہ غریب لوکیں دے ویڈیو بݨا تے سوشل میڈیا تے سٹ ݙیندن بھئی اساں انہیں کوں امداد کریندے پئے سے، بھئی انہیں کوں اساں کوئی خرچہ ݙتے سے۔ تاں اگر او کہیں دی مدد وی کریندن تاں او غائبانہ مدد کرن، نہ کہ لوکیں کوں ݙکھا تے بھئی اساں انہیں کوں پیسے ݙتے سے تے مدد کیتے سے۔ ایندے وچ انہیں غریب لوک جیڑھا نا، انہیں دی عزت پامال تھیندی ہے، لوکیں کوں پتہ لڳ ویندے کہ او شودے شرمندہ تھیندن، کوئی ویڈیو نہیں بݨواوݨ چاہندے۔ تے انہیں دی ویڈیو بݨاوݨ، او سئیں اساں مدد کریسوں، لیکن ویڈیو بݨیسوں تے ولا مدد کریسوں، نہ تاں کائنا کریسوں۔ تاں انہیں چیزیں کنوں انہیں کوں میں ریکویسٹ کریساں کہ اے چیز کنوں تھوڑا جیہا دور تھی ونڄن۔ اگر مدد کریندن تاں اللہ تے اللہ دے حبیب دے راز وچ مدد کرن، کہیں تریجھے بندے کوں پتہ نہ لڳے، نہ کہ اپݨے ویوز لائک پاوݨ کیتے تساں جیڑھا نا انہیں کوں، انہیں دی ویڈیو بݨاؤ تے ولا مدد کرو۔ تاں لہذا ماشاءاللہ اڳوں رمضان شریف آمدا پئے، لوک مدد کریسن، راشن ݙیسن۔ تاں حصہ ہݨ اساں پہلے انہیں کوں میسج ݙیندے پئے سے کہ فوٹو نہ بݨاون تے نہ انہیں دی کوئی ویڈیو بݨاون۔ مدد کرنی ہے تے اللہ تے اللہ دے حبیب دے راز وچ انہیں دی مدد کرن، کیونکہ اللہ تعالیٰ نے جیویں کہ اپݨے ہک کئی راز چھپائے ہوئے ہن، تاں آپاں کوں وی چاہیدا ہے کہ آپاں کہیں غریب کوں سوشل میڈیا تے انہیں کوں چا تے ݙکھاؤں، اپݨی ہک ڈینہہ بݨاوݨ کیتے جے اساں مدد کرینوں۔ تے انہیں کوں وی میں میسج ݙیساں کہ جیڑھے لوک فاؤنڈیشن وچ پیسے جمع کرویندن تے فاؤنڈیشن والے کوں فورس کریندن، انہیں بھائی کوں وی میں میسج آکھساں کہ جیڑھے بھائی فاؤنڈیشن وچ پیسہ جمع کرویندن تے او ولا فورس کریندن کہ بھئی ساکوں ثبوت ݙیو، ویڈیو بݨا تے انہاں دے سوشل میڈیا تے سٹو، تاں او وی انہاں کوں ریکویسٹ کریسوں کہ او فورس نہ کرن فاؤنڈیشن والے کوں۔ اگر تساں انہیں کوں مالی امداد یا کوئی امداد ݙتے وے فاؤنڈیشن والے کوں جو بھئی ونڄ تے کہ غریب دے مدد کرو، تاں انہیں کوں اے وی آکھن کہ ویڈیو نہ بݨاؤ، ایویں اپݨا انہیں کوں کوئی وی امداد جمع کروا ݙیو۔ تاں میں کوشش کریسوں انشاءاللہ تعالیٰ سارے رل مل تے غریبیں دی مدد کریسوں۔ اڳوں ماہ رمضان آمدا پئے تے انشاءاللہ راشن وی ݙیسوں۔ تے لیکن کوشش اے کریسو کہ ویڈیو نہ بݨیسو، ٹھیک ہے؟ اے میسج تساں تمام دوستیں تک پڄاوݨے۔ تہاݙی مہربانی، شکریہ، اللہ حافظ۔